السلام عليكم جماعة البكالوريا، أهلا وسهلا ومرحبا بكم. باش نبداو إن شاء الله avec un série de vidéos sur la continuité. Donc la continuité هو le deuxième chapitre في البروغرام نتاع الاناليز نتاعكم، يجي ديريكتومون من بعد لي ليميت. والباز نتاع الكالكول نتاع الكونتينيتي هي لا ليميت. دونك إذا كان ما عندكش مشكل في الكالكول نتاع لي ليميت تاع ليميت نتاع اون فونكسيون، ماكش باش تلقى مشكل في الكونتينيتي وميم حتى في لي شابيتر اللي باش يجيو. اذا كان تحب بطبيعه الحال ترجع لي ديفيرون كا ولي ديفيرون ميثود باش نحسبوا ليميت دون فونكسيون، ترجعوا لي فيديو نتاع الليميت. به في الشابيتر هذايا باش نشوفوا les différents cas نتاع الكونتينيتي. دونك شوفوا الكونتينيتي en un point, الكونتينيتي sur un intervalle, الكونتينيتي des fonctions trigonométriques, الكونتينيتي de deux fonctions composées. باش نشوفوا كيفاش نحسبوا l'image d'une fonction par un intervalle وباش نشوفوا le fameux théorème des valeurs intermédiaires. باش نبداو ان شاء الله اليوم في الفيديو هذايا avec la continuité en un point. باش نبداو نشوفوا غرافيكمون واش معناتها اون فونكسيون كونتينيو والا ماهيش كونتينيو في نقطه في بوين. باش ناخذوا الاكزامبل نتاع الكورب هذايا. دونك سي اف لهنا هي لا كورب دون فونكسيون اف. باش نشوف الكونتينيتي في الموان 1. دونك واضح لهنا اف اي كونتينيو في الموان 1. كيفاش عرفناها؟ دونك نتبعوا لهنا كي نمشي للموان 1 ونعمل بروجيكسيون للكورب. دونك باش نلقى غاديك ان بوين و اف اي كونتينيو، معناتها ما فماش ريبتور في الكورب كامله. كيف لهنا في الدو. دونك في الدو كي نمشي لهنا في البوين دابسيس 2 نمشي للكورب نلقى كورب نتاعي كامله ما فماش قصه في الكورب، دونك ما فماش ريبتور في الكورب. دونك اف اي كونتينيو en 2. par contre f n'est pas continu en 1. donc لهنا في المصطلحات نتاع الكونتينيتي كي تبدا فونكسيون n'est pas continue نجم tout simplement نقول اللي هي discontinue معناتها n'est pas continue. donc نرجع لهنا f n'est pas continue en 1. علاش؟ خاطر كي نشوف البوان دابسيس 1 فما غاديك اون روبتور، فما اكا الاسباس الفراغ هذاك. دونك الفراغ هذاك الكورب اتكسرت في البوان دابسيس 1. نجيو تويكا نشوفوا باغ كالكول اش معناتها اون فونكسيون كونتينيو اون ان بوين A. donc c'est une définition très simple. donc نقول f est continue en un point A tout simplement si limite de f de x lorsque x tend vers A coïncide avec f de A. معناتها la limite de f de x lorsque x tend vers A égale à l'image f de A. باش نشوفوا des exemples لهنا. Premier exemple d'une fonction f de x, c'est une fonction polynôme de deuxième degré. Donc f de x égale 2x carré moins x plus 1. Et on va étudier la continuité de f au point A avec A égale à 2. Donc, شفنا في الديفينيسيون كي نطبقوا الديفينيسيون avec A égale à 2. donc f باش تكون continue en 2 si limite de f de x lorsque x tend vers 2 égale f de 2. donc لازمني نحسب f de 2 ولازمني نحسب limite de f de x lorsque x tend vers 2. إذا كانهم égal donc f est continue en 2. كانهم ماهمش égal donc f est discontinue en 2. donc نحسب f de 2 نعوض x بالدو في الفونكسيون تاعنا f de x. donc f de 2 égale à 2 fois 2 puissance 2 moins 2 plus 1. نحسب égale 2 fois 4 moins 2 plus 1. 2 fois 4 هي 8. donc égale à 8 moins 2 plus 1 égale à 7. نجي نحسب بعديك لا ليميت دو اف دو اكس لورسكو اكس طون فيغ 2. ما يتبدل حتى شيء في الكالكول لهنا خاطر فونكسيون بولينوم كي باش نحسب لها الليميت لورسكو اكس طون فيغ ان نومبر ريال ما فماش اون فورم انديتيرميني. دونك ديريكتومون باش نعوض الاكس بالدو وباش نلقى عندي نفس الكالكول اللي خدمته في الاف دو 2. دونك كي نعوض الاكس بالدو كيف باش نلقى 2 فوا 4 موان 2 بلس 1 ايغال ا 7. دونك لهنا لقيت اللي limite de f de x lorsque x tend vers 2 égale à f de 2. donc فما l'égalité, donc f est continue en 2. donc c'est un exemple très simple. deuxième exemple باش نبدل تويك باش ناخذ fonction f de x égale 2x moins 1 si x différent de 3.
دونك في الليني الاولانيه عندي اون فونكسيون اف دو اكس وخديت في الدومين دو ديفينيسيون نتاعها اكس ديفيرون دو 3 معناتها اكس ابارتيان ار بريفي دو 3 افيك في الدوزيام بارتي نتاع الفونكسيون في الليني 2 خدينا ليماج نتاع 3 دونك ليماج دو 3 ايغال ا 5 باش نشوف لهنا لا كونتينيتي دو اف او بوين ا ايغال ا 3 f de 3 déjà مدها لي égal à 5 donc يكفي لهنا باش نحسب limite de f de x lorsque x tend vers de 3 كان لقيتها égal à 5 donc f continue en 3 كان لقيتها différente de f de 5 de f de 3 égal à 5 donc f est discontinue en 3 donc نحسب limite de f de x lorsque x tend vers 3 donc égal limite de 2x moins 1 lorsque x tend vers 3 ونعوض x ب 3 donc باش نلقى 2 fois 3 moins 1 2 fois 3 هي 6 moins 1 égale à 5 donc limite de f de x lorsque x tend vers 3 لقيناها bien f de 3 خاطر f de 3 égale à 5 donc on peut conclure que f est bien continu en 3 troisième exemple f de x égale 4x carré moins 9 sur 2x plus 3. C'est une fonction rationnelle. Si x supérieur strictement à moins 3 sur 2. Deuxième partie de la fonction, deuxième ligne, f de x égale à 1 si x égale moins 3 sur 2. Et on va étudier la continuité de f au point moins 3 sur 2. لهنا أكل 1 هذيك وين مدورة غاديك وفما ان فلاش تحتها بالازرق. دونك ال 1 هذيك هي f de x lorsque x égale à moins 3 sur 2. Donc يتعوض ال x بالmoins 3 sur 2 باش نلقاو f de moins 3 sur 2 égale à 1. Donc ال 1 هذيك correspond à f de moins 3 sur 2. Donc كيف لهنا نعاود نذكركم بالديفينيسيون باش تكون f continue en moins 3 sur 2 si limite de f de x lorsque x tend vers moins 3 sur 2 égale f de moins 3 sur 2 و f de moins 3 sur 2 لهنا هي déjà donnée كما l'exemple 2 اللي شفناه داكوردو دونك باش نحسب limite de f de x lorsque x tend vers moins 3 sur 2 دونك نعوض ال f de x بالاكسبرسيون نتاعها égal limite de 4x carré moins 9 sur 2x plus 3 lorsque x tend vers moins 3 sur 2. Donc, عندي fonction rationnelle lorsque x tend vers un nombre fini a. أول مرحلة ديما قلنا هي أني نعوض x بالموان 3 sur 2. كان ما لقيتش une forme indéterminée فبها إذا كان لقيت une forme indéterminée شفنا في الدروس في لي شابيتر ولا في لي فيديو نتاع الليميت كيفاش نحي l'indétermination نتاع une fonction rationnelle lorsque x tend vers a. إجا قبل نشوف اسكو فما فورم indéterminée وإلا لا. دونك نعوض ال x بالموان 3 sur 2. دونك égal 4 fois moins 3 sur 2 puissance 2 moins 9 sur 2 fois moins 3 sur 2 plus 3. Donc ال x الفوق وال x اللوطة عوضهم directement بالموان 3 sur 2. نحسب. Donc moins 3 sur 2 puissance 2 تجي 9 sur 4 خاطر الموان puissance 2 تولي plus. Donc, on a 4 fois 9 sur 4 moins 9 sur 2 fois moins 3 demi plus 3. Donc, 4 fois 9 sur 4, simplification par 4, تقعد لي 9. Il faut qu'on ait 9 moins 9. واللوطة كيف كيف 2 fois moins 3 demi, simplification par 2, تقعد لي moins 3 plus 3. 9 moins 9, 0. Ou moins 3 plus 3 égale à 0. Et 0 sur 0, c'est une forme indéterminée. تتذكروا إن شاء الله كيفاش نحيو l'indétermination. كي تبدا عندي ليميت تاع فونكسيون راسيونيل لوrsque x tend vers un nombre fini a. اللي ما شافش لي فيديو نتاع الليميت يعاود يشوفهم خاطر فيهم لي ديفيرون ميثود كيفاش نحيو لانديتيرميناسيون في كل حاله. في الحاله هذه تبدا فونكسيون راسيونيل lorsque x tend vers un nombre fini a. قلنا لا سول ميثود هي اني نعمل فاكتوريزاسيون تاع النوميراتور وفاكتوريزاسيون نتاع الدينوميناتور. النوميراتور 4x carré moins 9 باش نعمل له فاكتوريزاسيون و 2x plus 3 اللي هو الدينوميناتور ما يستحقش فاكتوريزاسيون خاطر ديجا اون اكسبرسيون فاكتوريزي. دونك نرجع نحسب الليميت دو f de x lorsque x tend vers moins 3 demi ونعاود نكتب الفونكسيون نتاعي égal limite de 4x carré moins 9 sur 2x plus 3 lorsque x tend vers moins 3 sur 2. Donc النوميراتور لهنا اللي باش نعمل له فاكتوريزاسيون واضح لنا انه يتكتب سو لا فورم a carré moins b carré. Donc ال 4x carré باش نردها 2x لو تو au carré خاطر الكاري هي تابعه لx بركه. دونك ال 4 هي 2 au carré donc تولي 2x لو تو au carré وال 9 هي 3 au carré sur 2x plus 3. Donc,
ونعرفوا الناس الكل لا فورمول المشهوره a puissance 2 moins b puissance 2 الفاكتوريزاسيون نتاعها تولي a moins b fois a plus b. دونك باش نلقى الليميت de 2x moins 3 fois 2x plus 3 sur 2x plus 3 lorsque x tend vers moins 3 sur 2. الفوق في النوميراتور طبقنا الفورمول قلنا a au carré moins b au carré. ال a هي 2x والb هي 3 دونك تولي a moins b 2x moins 3 fois a plus b 2x plus 3. Une fois عملنا فاكتوريزاسيون قلنا ديريكتومون لازمنا نلقاو اون سامبليفيكاسيون. اي بيان لهنا موجوده السامبليفيكاسيون بار 2x بلس 3. دونك عندي 2x بلس 3 الفوق و 2x بلس 3 اللوطه نحيهم تصير لهم سامبليفيكاسيون باش تقعد لي تو سامبلومون لا ليميت نتاع الفونكسيون 2x moins 3 lorsque x tend vers moins 3 sur 2. ولهنا تنحات لانديتيرميناسيون. دونك نجي في المرحله الاخرى نعوض الاكس بالموان 3 sur 2. Donc, باش نلقى 2 fois moins 3 sur 2 moins 3. 2 fois moins 3 sur 2 simplification par 2 باش تقعد لي donc باش تقعد لي moins 3 و moins 3 égale à moins 6. نشوفوا لهنا حسبنا limite de f de x lorsque x tend vers moins 3 sur 2 لقيناها moins 6. est-ce que هي égale à f de moins 3 sur 2. donc شوفنا من الاول بالكل اللي f de moins 3 sur 2 égale à 1 والليميت نتاعي لقيتها moins 6 donc c'est différent. donc limite de f de x lorsque x tend vers moins 3 sur 2 est différent à l'image de moins 3 sur 2. Donc f n'est pas continu ou elle est discontinue en moins 3 sur 2. Donc c'est la عملية ما فيها حتى شيء, juste une seule formule à appliquer. f continue en a si limite de f de x lorsque x tend vers a égale f de a. Wassalamu alaikum.